السلام عليكم ورحمة الله وبركاته أصحابي، ما أنت وحن سمينا يا أن دوني أنا اللي وداقو حقا وانا اسكيرا عب عبر سنة هاي عدكي واضح ما هم في ليا، لكن وحن كده داري إنا نهجاتيو عدكي كرو قاعدة. نعم وحن سمينا يا شراب، شراب كاس وحن كسمينا يا صدح نوع، صدح نوع وحن كسمينا يا ونوع وحن اسكدر يا كركدي وي بهالكاس حالي دم ويرد سنة هادو واقيا نو بريس وحادي برقي نو تهي عن الناس كا اي كرك ديقا ساسكو دريا ان شاء الله. قيب طلبات وحان اسكو دريا كاروت كا ايو وحان اسكو دريا سنشبيشة ايو اورانشي دا وقيب طلبات. قيب تصدحات وحان اسكو دريا ان شاء الله عصير او ميكسي او مشكل هاد بوقف كسو يقان وكا كوبان عمبي افكادو زيتون مثل شوافي او كنا يوم التوند بارك يو حبد موسى يسقى على الناس وقدر مايو قيبت على الناس كو انتان كان ما قد اسي محمد او ايقو كركدي يعني ناس يقو انت وقيبت كوبات ان شاء الله اما قيبت كم اذا قيبها qaybta nawa sanjabiil yar halka ku jirta ma qayna arkaysinka ku jirta carrotka iyo orangeda qaybta ugu dambeysa waa tan wa wax sadan sameeynaa laakiin waxa sameeynaa adiga xogaa faamilka ku filan inta ay ku filan baan marka ka qaadanaya oo ah cambaha afakaadada saytuunka ama jawaafaha iyo matoondada iyo xabad moosa ama labo hadba waxaan u baahdo marka insha Allah waa soo jarjaraya waan isku soo noqonayna qaybta u horeysa insha Allah waa kana ananaaskii aan soo jarjaray half isticmaalay half kale waka ananaaska freshka ah hadaa hay soo ananaaska freshka ah muhiim ma aha waxa ay isan kartaa waxa ay ku darsan kartaa kan oo gasacadaha ah marka waa ka half kaas aan soo jarjaray kana waa soo shaandeenaya intaan isku soo shiilaya kan biyahan ka soo qaato iyo cananaas kana isku soo shiilaya waa isku soo noqonayna insha Allah. Sharaab wuxuu noqonayaa maasha Allah oo qabow oo maxaa la dhahaa waqtiga kulaylaha wuxuu aad u fiican yahay. Bahalkan karkateega wuxuu u fiican yahay liikarka dadka qaba hadii maxaa la dhahaa ee cabaan barashalkoodu caadi normal buu isku noqonayaa macamadaha iyo dawadaha laga kaaftoomo oo hadii qofka dawo qaato laakiin maasha Allah dawo isbahalkan isaga maasha Allah caafimaadka u fiican waa karkadeega. Hadii subxaanallah aashaah ahaan intaa karkarisid u cabtina waa cagsiga oo wuxuu u fiican yahay qofka oo hubood ku dhaco barasharkiisa dhaco qofka barasharkiisa dhaco baa u fiican yahay marka maasha Allah weeye la socod fiican isku soo shiideyna labadan kana soo shaandeenay sharaab ka sokor yar sokorta adeeg jirta hadaa qofka sokorta rabin anigoo kala malaba isaga darsadaa laakiin markaan rabo inaan ilmaha ku qaldo kala sokor ugu daraa soo de xoogaa tacabki loo bedelo ama dhadhankii ee sokorta ugu xoog badato laakiin qofka weyn adigu markaa tahay caafimaadkaaga shaqeynaysa malab yar ku darsanaysa bes marka la socod wanaagsan asxaabe insha Allah waa soo shiidaa waa soo noqonaynaa waka sharaabkii markaan soo shiinay saasuu noogu soo baxay maasha Allah tabaaraka Allah quruh waka cananaaskina waka cananaaska iyo karkadeegaas laga sameeyay marka maasha Allah tabaaraka Allah hadda waxaan guda galeynaa qaybihii kale labada qaybood kala qayb kamida soo sameynaya marka insha Allah isku soo noqo dambe wakana qaybtii labaad waxaan ka sameynayaa intaan moos yara xabad yara oo moosa iyo bahalkan matunde cambe afagaado iyo saytuunka. Saytuunka waa laba qaybood, qayb waxaa jirta cad iyo qayb saan ah oo pinkiya. Marka insha Allah waa soo shiidaya qaabka usoo sameynayana waa arki doontaan insha Allah markaan soo diyaariyo. Asxaabey waa ka waxaa sameynaynaa halkan qaybti u dambeysay oo ka koobnaa oranjiga iyo karootka iyo sanjabiisha. Kamarada sanjabiisha wax madowba ka dhigtay laakiin it's okay.
وقيبتي قدام بيسي مركان صوص ماينو بييران كصوص شيدنا مركان صوص شيدنا إن شاء الله واسكوصونا قنينا صوكو صوبحو برتو أرانشيغا مثل برتقالكا وأكتهم فيتامين سيغا كبادن كاروتكو كمدعو سنجبيشو ما شاء الله لاسمو ويديو مركان سنجبيشي يقوليو مركان لاسكو دارو ي أورانجيدا أو شراب أهان وشيدة تيد هرقب هدو كو هايو حالة دها قومان ووي أوفي عمت هاي ما شاء الله سنجبيش وقيت كلين دي كانوا با إسكسو ماها محال دها فيتامين سي برتقال هنا أما أورانجيدا مركب إسكو شيدنا كان أنا با مانتا يقوفي عني هاي با نسليه كراه وإسكو شيدنا وإسكو مقنعنا إن شاء الله وكا أصحابي شرابكي مركان سوشيني وكا مركان سانو نقضي سانو صبحي ورنشي دي سنشبيشي يا إدين شيري يا واتنا سنشبيشي يا حاوي ورنشي دي يا كاروتكي كوانا وحاوي أفقاد دي يا حي إسكوشري كان وحاوي بانكان حامع قد سوي إن جل كركدي وكاجد بدون وكركدي مرك ما شاء الله صحابي والمي واقيل ما يكرر على هذا سانو ما وصل بحشرات كاني ما شاء الله كلا الألوان بو نقضي قروح بدن ما شاء الله تبارك الله وكا سميست وحان أو انتان كوري وحاوي محلا قنبه وهي انت شرحات قرأها عاد كوب كجيسي سوا قنبه مركا وكا ما شاء الله تبارك الله سانا نوصل بحي سميستا وكا كركديغي كركديغي وانا هبين كيو كالسير رتستيد وانت دقديد سفي عون دقديد بيكو سير رتستيد صبح بيها انت اسكمير تدوحا عاد شيدتيد بين قنيسا اسلا مركب حوغا مكوصل بحي هدا سميسيد مركب واكا ورانشي دي وطا ما شاء الله واكا هدا صحابي واتكم حسنتين داوشة دا في ديوغا إلا دمات كدا سوغارتين ما شاء الله واكا هل قد دا لمحال لها شرابكا أو فريشكا تدكو ماتش على هوشي سيبا لأسكا هدو جاهي سيبا لأسكا عبا قفنا ديدي مهي لكن كان أو محالة دها diyaar ka baa lagu orta anaba number 1 ka sauma man mar wa sameeyaa laakiin diyaar korta kuwa rasiinka macbayaan oranjida laga yaabo in lacabo karkadeegaas maxooga isna waa biyo biyo in lacaba laga yaaba maasha laakiin hadii loo jilciyo waxay sameeyaan way cabaan oo way ama loo hagaajiyo marka asxaabey waka ilmihi ba qeylinaya loo tulqaato guriga la iska fadhiya marka waka hada sameeyo insha Allah qof kasta ku jecel yahay kala buxo ha sameeyo tijaabiya waka ma sha Allah tabaarakallah ilaahu intaan haysan si inta haysatana Allah u barakeeyo Allah u siyaadiyo waka asxaab insha Allah sharaf keenay saaso noo soo baxa insha Allah waka asxaabey hadda waa kaanu waa soo hawsheedii soo qabsaday idinkeen ku hartay qaybta la idinkana waxa la idin ka rabaa like iyo share iyo subscribe ka magala baqaylina de waka de dhacdhac ma sha Allah tabarakallah meel kasta oo joogtaan waxaan idin ka tagayaa assalaamu alaykum wa rahmatullahi wa barakatuh.
سلام قرح لبثان ما شاء الله سنو صبح ضي واكاه وستوي عصتهي جلاء أيضا ما شاء الله وأركيسين ما شاء الله وطاوة الوقي وضان كدقي قيب يرير يقيب حوغا متوسط مسي يرحق قيب دحقه ما شاء الله سيكو سميني سنو صبح ضي أنا إسلا أرجنا إن شاء الله وكا ساسي وعصته ما شاء الله قبضنا معها كلر يرى قروح بذن أو ذهبي أهوية ما شاء الله تبارك الله سيكو سمينا محاسة كسمينا إن شاء الله فيديو قدعو بلو إلى دماغ إن شاء الله بسعد وناكسن أحبابي وطا ما شاء الله ما شاء الله قروح سانك صبح ذي كلر هذا دن وكو جيران وحي ان قدري او دن هلكاسات كلا سكون ان شاء الله فيديو دمهيسو ودنا كوما سنتين داوشه الفيديو غا ان سلا ارغنو وحان كسميه هدويه سو اصحابي بسم الله مركه هره السلام عليكم ورحمه الله وبركاته ولا شي ما تعسيس او حاربنا سمي عشير او فضود عشاداس او محال لها كوبن الابتان و بيتزا بيتزا وي عشادو بركان يركا قمير يو سكر كوب يو قدعا يلو قادو عانا ان كيلو بي يو عصبادي واقصو دريا ان شاء الله انتا سنسو قصيا سفيا عن مركان سو قصو قمير هذا يو بيها يو سكرت يو وحيرا سو قصيا دين بركان اخو دريا ان شاء الله دولا هيدمو مركا ان شاء الله انتا مركا سو قصو ان شاء الله بس لدينا مركز لدينا وحن ديار سنينا سوغدي إن شاء الله لسعودنا أحسن انت أنا قصي أمينا لغي دين سوغدان ديارنا إن شاء الله وسلا أركدونا قيضة التنبي لسعودنا أحسن أحبابي وكان أحبابي برك مركز سو قصي سانو نوصو بحي هدي وي وحير عند بوليا أبيق وحير لما نص ساعة ميلها إلى ساعة بعند بوليا مركو نو قميرا إن شاء الله وسلا أركينا سوغ سو بحي ألعبتك أنا نسي ديار سنة يسوق دي إن شاء الله نسعد ونعكسن إن شاء الله وكنا أحبابي حصود ديار سدي سوسكي سوسكان حنكسو كريي واسكو سوشي دي محال لها تماندو يعني يبصل يو تون يحواش يوحاس واسكو سوشيلي مركا سوشيلي كبعدي سوشيلي كبعدي وسوشيلي سانو كصود حي وديار وعيدياك موقع روح بور بور يروح كتاك تاليهين هلقا روح كجرة هيد بقوة وقطعة ما قينا ركتين كالون دات قاربا ما هو كالا كالون كأي ربان مرمان هيدبكا تشيسكي او محالا بيتسا دا انتان يعني بربرون دا عقارنا سيتون اخطر عقار ايو محالا حمدو بحش بحط بلاوية إن شاء الله وحن سمانيا واسو كلب حنيا لسعود ناكس ما تشكين تنو إيقا ميرتي سحن كان أنا روينا جوجلي أوفنكس أحيرو سلي دا مرصدي ورقدنا واساريا إن شاء الله بعدي مركا لسعود ناكس وكنا أصحابي مركي أنسو قادا عشين كي نسانو موغسو بحي سو قميري هدوية وحن شرشريا وحيري مكلي يوصل عركينا إن شاء الله وكنا هذا هو حسمين يا وكسكوس يا فروك أنا وسي شتاي وحير يربع ربع مرة بينا محال ده بهل وين كديجو بهل وير يريس أنا ربع بالحوضة لحد حالنا وكديجو يا وكنا سنو صف شرطة يا انت حوضة سحني نو كاسة وكاسة ربعنا صار صار إن شاء الله وكنا انتنا اللي كيسيه ولحظة حبة وحاربة إن صحنك إن شاء الله كبروا هدوية وكنا بحنا إن شاء الله وحير يركع حافظ يعني اللي يتشاور من مذوي واصلنا يا من الحوارات الكوين أو لحد هذا مركا تاير الكعبة على حسين المحسين المهد عشر ودي لي عاوة دي لهيدو صاروا صوتك اللي بحبحنا يا حوغا سيس كعرفة مركين درسيو سيحني عن كردية إن شاء الله سعودة ناكسن وكنا صاني ريب أسو سميي إن شاء الله
هذا حان سمينيا صوص كيان قدر طريا يديار كاها باكا ان شاء الله كيف هالقاتل ما يويري حين مبطنا ساسا كسول مياني اسردا ان شاء الله هكذا سانا وصو بذنيا وصو قلب حنيا عالتيال عم حسنا الحوح لدبيو ميدا وحوغا انتان كواوينا قيبتك الان كدقيا وايو تيري بيجعلين المهو لكن واحد واصم يعني تواوين ان شاء الله مربا سوقي لنا يا مرتان بير لكن حتى حاوة انت اصلا سمينا يا راح نقدر يا كلونكي صدح بكلون صدح بنا محانا دها هيلفكي صدح دان حبو حنك سمينا كلونكي صدح دان حنك سمينا ان شاء الله هيلفكي أو تقطعها ونكو سمينيا وايا دا تقاربا هيبك إلمها تقاربا هيبك تشعلين كادنا حن قدريا خضارتي و تمان دا ذي تمان دا حتى مكو بذيني يوم إن شاء الله ساسن كسور دمينا يا أصحابي مركز سور دمينا مركز كان كو دمينا وحن كو دريا تشيز كاس تشيز كان كو دريا إن شاء الله دين فرم كان قلنا إن شاء الله لسعود بناكسن وكنا أحبابي مركز آن سور دمينا إن شاء الله كان واكي كلون كاها صدح ذان حبا صدح ذان واكوي وهيل بكاها هادو بي أفن كان قلنا يا دين عقيبت لابا عقيبت كالي أو حوغا ميدن كاحيد ووسط كاحيد عن سمينة يا قوة واقفة يا ريارات إن شاء الله يقوم بوحد الكويني وحب موينة إن شاء الله سلاح دونا تنوف إن كانوا وتحابيا وكان قيفت لحات كهيرا يدي شيء قاي هل كان قصو قري ما شاء الله انت كرنا أفن كانوا وجرا صدح ثاني الله بكرة حق إيه الواي وإيدي قوة هل كان حوق الواين هل كان حوق الواين مركب حسن سمينة صدح ثاني ربعنا قدافو أوفن كان قلنا يا اسمه كي كرنا وهرية ولا الكود مثل بيبيا شو ذي انت اسمع يا كافتن قيتي يا ريالات فرن كي كجرتا كان وقت بقينا ان شاء الله مركا كسو صارو لك سبحانه بس لحر كدرنا بس عدو ناكسا نحبابي وكنا احبابي كو يريركاها مركا كسو صاري ساني نوسو بحين لحظة حبا او ان مركا ووريس قلنا يوية ودي ويا هل كان اخو قرنينا صدح حبا لمن شي كجران وانا صوب سلاذي انا قلنا يا حقان صحني قان اكو قرانا ان شاء الله هكنا ما شاء الله تبارك الله صاني نو صوب حبي هكنا نقصنا قصو قريا كوله نفي كل شيء هكا ما شاء الله فلدي ودن بيسي وكا احبابي ما شاء الله صاني نو صوب حبي صدح لي سلح لي حبة أو يرير كاها سكشلو هذا سودو هذا سودو هذا أحبابي أنا قاعدين تدمين هنا وكما إن شاء الله وحن أو محل هذي المحل أو كله تدو تنوين واسمين كرا إن شاء الله مربع سوق لندونا تنوين إيه وحي حوا كتشغل ذهين مركان في الصدي تنير الكا قفك حبتي سوق هذا يا دب بايستيسين دو صلاة تحبت كلا أبو دريسة وهكذا ساسوية ما شاء الله يعني إذا يبربروني قايوة وكي والاسكا قرية لي بس مرحا انت يرغان مبيك على ينسو ماها ريال يوح قريد ما غاينا إلا قبتيني باكنا انت هل كان لغانا هنا قارا إيدمان هل كسان هاتك سوق ليا ما كسان يغان أفن كيلنيا كوي وحوغا وسط كاها كان لغانيا سوق لغانيا إن شاء الله وكنا كوانا صور لديها وحيوذان كشو شو بيان شاء الله وفنك يهديان إينا سعودنا كسان
وكنا وكسر صاري قيبتي أو ويني ذا مي شيء سانك صوب حدا يصدح لا حبه يلا ولا حبه قيبتي يا ريال أنا وتعصى إذا قبل ذي ما شاء الله كان حتى دوك القصار سأكل شو ولا لي سمارتين ما شاء الله أصحابي واتيار سنينا حتى بقى وكقولي صحني قاس أكلول أربعنا كقاضو إن شاء الله صادنا أحسن ما كان أحمد بمركز صوديار صدي على تاني قف كستعاني سو قاضو شراب كي كعبي شراب كو قاضو دكتك تاقوي هاد نحاس وقي سانتا واكا ما شاء الله ير يركين واكو وانا في سيدو حمل نغط موق تهبين كي ألغو عشايا قيبتي هرطة سينمهي أوكال صبحي وكاري عنا كرا وديق ما يسوى راشن كديق ما مركا وكاسا سانو نو صبحي وكاسا ما شاء الله تبارك الله سانو نو صبحي إن شاء الله أولا شيء ما تعسيس إذن لهيسا قيبتي ووين كيهيد ويكو أن هرطة كنا وقيبتي يرير كيهيد يرير يوين إن شاء الله وأولا شيء ما تعسيس إذن لهاد سويت شابيس وصمي الماء وصمي سميست نفتين وصميست وإذن كيهيسا channel ka kaylowina channel ka jiran keenay weeye kaylowina like ka share ka subscribe ka asxaabtiina la wadaaga comment qurux badan ii reeba insha Allah way idiir kelin wa walaashin ma dadsiisan la assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh. السلام عليكم ورحمة الله وبركاته. اللهم صل على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أصحابي وحان نوضى مانت وحان ربا إنا سمايو قلبتا عسروية عسريير ربا إنا نكسو تورو ومعمعان بسكويتا بسكوت كاسا نكسمينا يا بسكوت كاسا نكسمينا يا يتشمنا دا تشيسكا عانا يبهاشا معان لغو سمايه كيغاق يلغو قرحيو يعانهان كالعانهان بسكوت كال قلقلنا يسحني قاسا انصار سارينا اسل اركدونا انتا نو اسكو شيدية سكرتان عانهان شيسكان يبهاشاس درين ويبكا و اسكو شيدية هلكنا نكو شيدية ان شاء الله دين و اسل اركينا سان سمايه و اسكو سو و اسكو سو نقنينا سلا سعد ناكسن إن شاء الله انت انا كاكوب انتهينا مع معاك هنا قلبت عسريه لسعد وعن واكنا اصحابي مركة روحان كشوبيا عانها عانها اني تلاتي دكو قلسيد هي اتكو قبوغان هي روحان كتريا تريم ويبكي تريم ويبكان كتريا ترين الطباخ أو ضربة مع معاك إيكاير كيو بالغو قرح صلاة والغو درا هكا على واحد عن قدري أنا لبحة ضوضة هنا هاي سكرتا سكرتا عليك وما حرمتا هاي معاك أنت أدخل تيدن وكولة كذا بحر قاس نسكر بوليه لكن وحيوا معان صوماها شيسكي مركا أنت سنسكو شيدي ياه
بك أصحابي سانو نوغو صوبحي سفي عان هدان قاعد السيشي دانا وحو نقنا سفي عان بو السيشي ميا سانا الربعين ونقضي إن شاء الله وحسمينا يا مركا انت لا كده انقلين يا انت علابتها كلا صوت يا رسانا يا كم حسمينا يا صحابي تلا كده انقلين يا دين وحك لان سمينا إن شاء الله لصعدنا رسانا طيب تان كلا إن شاء الله سمينا إنا عانا هنسوي دحجرين إنا مركا وحاق صفين حلقا عانا هو قشن كرتا وحاق لو قشن كرتا نسكافي آسان وكل انت بيو يركو قستيد با قشن كرتا لابد السيبو هو استعمال كرتا مركا سانا أوسو صفينا سانا أوسو واكو صو صفيا كل مركان صو صفو قال حان سمينا يا حوغا كريما كورك كغشبيا وحي آن سميي آن بيحد وحير كغشبيا دين هدنا حان سمينا يا إيه إنكلا هدنا كورك كساريا ساسا كسو وضيا نيلها أو بمبنانا حبد حبدا أو كلتشبين يا مركز السعود ناسين صحابي ساسا كو وضينا مركز ساكو وضنا إن شاء الله وحسمينا يا كريمة دان كوشو يا كريمة دان مركز كوشو إنك لان سعر يا لك مش إنت قدن بيسانا وحان كذا لقيا كريمة دا سكرتنا أبيقا قياسا كرا هادا عانا وحدرين سكر يرا بسكوت كان إستقا بمعان أو سكر له محال دها كريمة دان واني سكرت قدري marka wa soo safaya soo noqonay insha Allah isku soo noqonayna wa kana bashan soo saaray inta la cidna u galiyay xoogaa baan saaraya marka inta saqo filan inta kala tala cidna ku celinayna hadhow wa kana sana ugu soo barbalaarinaya kuwa saaya هاي ساسا أصمعنا يا وحرصو صاري هدو دو قدي كالي انتي كالي هنكو سو صفيا مرك قدن بيسو حانك ساري يا كان فريج كاكسي عشان يا هدا مرك بسكويت كان ساري يا قيبتي كالي ساسا مكسو رمينا يا شاء الله wa kana qaybti u dambeysa soo saaray hadda waxaan sameynayaa kareemada kullu kumsa ku kala bixinaya wa kana habadaas soo raacday oo iska celinaya dhimaha aka saxaysan oo soo balbalaarinaya soo kala bixinaya hadow fridge kan gelinaya adigu لقد انت قدر ساعد اما افرت دقيقه دوده كركن وحان كغا حين يا حوغا شوكولاته يران هيو ربا اذا ما تسوى اللوبي ان كرك ساعد عد عد وسينيا كزينه مس شرحات اهان مركز اصحابي وكا لقد ان جلنيا لقد مركان جليو ان شاء الله وقبوبو baan waxan sameynayaa qasoo saaraya chocolate ka soo daraya isla arkayna insha Allah wa kana chocolate kan sheegaya ku soo xaqay wa chocolate ka oo chocolate oo aan waxba ahayn chocolate khaalis ka ah saan ugu soo xaqay marka hadda waxa sameynayaa talaagada gelinaya markay si fiican u dhigto markaas waxa sameynayaa qasoo saaraya bac baan ku xiraya saxaabi arurta ka qeynay si kara lahaado طبعاً كحرة يا مركا تلاقي دان قلنا يا قيبتا هدارتين الأخصكو وقبوضة قيبتا برف كان لقل يا شاني توان منت هديك لا وقتي هاي ستينة قيبتا وحال لقل يا عادي يا نور مركا مركا بعد أسعفك صار يا كذا حرة يا تلاقي دان قلنا يا إن شاء الله مركا كسو صار نوس العرقين نصير نغطر
وكان أصحابي ساني نو صوب حدا ما كان تلاقي كذا قصص صاري شوكولات كان كسو بربرية يوحي روكا حاسو برونكا وبسكويت اسنا أو شوكولات كسميسن شوكولات نكر كسا أو صوب شوي هذا حسمين هنا وأشرينا إن شاء الله أشرينا بسم الله سانا بشرينا إن شاء الله سحنا قانا ربنا إنا صارنا أتمنى ويني بس مالها بسم الله وكنا أصحابي هكنا نصاري يا ساس كصوب حي وحير أو شوكولاتة هي بنسود لالي شوكولاتة شوكولاتة بنسود لالي أنكرك أول شوية إن شاء الله سانو صباحي كا باك أصحابي سانو صباحي ما شاء الله كا سانو صباحي كيف تكلم قصة شرينا وتا قحوها قاعد أوقع هذا ميس كلتك المهسي حاجي السي شيركا دم كرأسون مرتدح دي كوي ماني صح تبعك حما دونه و وشن دقيقة يعني شن دقيقة أنا مريك رأيت ثمان دقيقة وي مع تلاقي دين تكشري قريب تبرف كهدا جلسين سانك وصوب حياة هذا وي وحسمين هنا وكنا وكنا بايجي نسوق صوب حي ما شاء الله وك أصحابي سانك صوب حي مركا وك أصحابي سوت شابية سمية بما هو سمية وك مركا أصحابي سوت شابية محلها لايك شير كا سبسكرايب كا وحقينا المهنة الصمية كومنت تيجا يقول ريبا حيفرينا إن شاء الله والسلام عليكم ورحمة الله وبركاته. وكنا بايجي نسوق صوب حي ما شاء الله وك أصحابي سانك صوب حي مركا وك أصحابي سوت شابية سمية بما هو سمية وك مركا أصحابي سوت شابية محلها لايك شير كا سبسكرايب كا وحقينا المهنة الصمية كومنت تيجا يقول ريبا حيفرينا إن شاء الله والسلام عليكم ورحمة الله وبركاته. وكنا بايجي نسوق صوب حي ما شاء الله وك أصحابي سانك صوب حي مركا وك أصحابي سوت شابية سمية بما هو سمية وك مركا أصحابي سوت شابية
محلها لايك شير كاس سبسكرايب كا وحقينا المهنة أسمية كومنت تيجا يقول ريبا حيفرينا إن شاء الله. والسلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته. أصحابي قلب وناكسن انتي قلب وطهي انتي هبين وطهينا هبين وناكسن مالي وناكسن قلبت عصرية هان يران ربا انان كسو طورو وفي الوية ماركا وحا ان ربا انان كسمين وانتان قدكي وحوغا ما انت سيبو حبيبو ليهي ما قان حركة مياه هيا ما فهمين حركة وحا يقول شيرا صوبك نسيو دلاليي عانو كوب يبر أدي ملابا كوبا إنتا أوبا هانا هادي كوب يبر من كاقادان ايا هالكا وحا كوشرا كاربونات صودا بحشان منشان وحا كوشرا بيكين بودر وحا يلكا عصبو أما ملح لابا حبو ايغا سكر يو نشا نشا دا وبحشان بحشان ويي hanta wadanasho marka insha Allah intaasan ka sameeyay laba koob oo bur ah vaniliyada iloobay vaniliya intaasan ku sameeyay insha Allah salaasad fiican waxa isku daraya hada baasha aan ku xeynaya waxa isku dari karta waxa ku sameyn karta mashiinka oo korontada ama kan labada waxa ku sameysan karta waxaan ku daraya nashadi baasha idin sheegay nasha بور كوبية برا كوبية بر برا سكر عرابتي بيكن بودر كيو كربونات صودا عصبة دي عرابتا قللا كرحالي هذا inta qalal ka wax ku waraaqaya oo isdu xigelinaya marka warshaan den karta baashaan oo ku waraaqi karta ana haasi xiran ma aqaan marka waxaan ku darayaa subagi soo dhalaali saliid noo ku darsan kartaa muhiimad ma muhiim maaha subaga ku dar kartaa saliid oo ku dar kartaa caanihi intaasan ku dar hadaan baahdo ku dar doona wala xabo okuna xero vaniliya vaniliyada oo sokorta camalan oo ku dari kartaa tan oo biibiyan oo ku dari kartaa marka asxaabey waxaa sameynaya tan isku qasaya si fiican baa isugu waraaqayaa caani waa haystaa tan arto inay yara adag tahay wax yaraan ku kordhisanayaa qofku mashiinka haysta oo gacantana haddaa rabti waa ku waxayn kartaa aniga hadda waana isaga sameeyo baasha bayriga sameeyo rabo aan yahay wax yar ku darsaday baa in adigu han fiida aanahan meesha soo soo qiyaas waa sala soo shubtay waxaan rabaa inaan aan iska biyo biyana wax yar adiga qiyaas saara wada adranaysa koob iyo bur
كوب يا حاف بر أروح أقدر كرتاه الحالة ده كوب يا بحاف عندي سه بكا صحابي سانو نقضي انت انا كاتكي مرحبا اما انك جلعيو نافوي عاني لو كوبي هاين بكا انت سايق صهرتي بهشا وايد كي لوبي بهشا انا ربع ان شاء الله انا قصميو مركا حوغا بندقي يا عرابتان انت ديار سنيو شوكولات كسو كل لي سنيو مركا اسكي بعدي ايان كان وسيش إذا نياكل وحسي كلنا يكرن تضع حيسي كل هذا اسم السعود ناكسن لكن وحصلنا يا هذا سريبا مرة سنة يا ما أنت عطك عاد ما هدي ما سمع لها وك سريدي لما مرة يا مركز سريدي يا مرة مريو وك أصحابي ما أنت عطك يا حلا حبيب حبيب باي حيسا وحصلنا يا ما قانا مقلسان كبالي هذا واتنا بهالشي حتى حسمنا يخشوا يا شابة بهالشي لو ينسي كله يستو يخشوا كلاته ما كله ليسو حوغا بسوية انت نو كلانا يسو واتن بهالشي نو كلاته ان شاء الله كيف هل قادم كشوينا عشان جيسي قصد دادا تهديل بحي اذيلو الى عني وحاركي سيد جيسي قصد على عضي جبس ملاها إذا اسكار قاري سمرك الوصو دبولو وكا وأكد بقول يا هذا إن شاء الله راح نسوينا قدر شن إلى تدور دقيقة ما كسر أركينا سيب صوب حدا إن شاء الله وكنا لا في رأس لا رأس سين قط ما شاء الله ويسوع صاتي كل شيء هذا كل شيء نفس مرها كان تبغى عاونا يا راو راتا ما شاء الله ما شاء الله تبارك الله ساني نقطة اصحابي قرح البضن حقا نواك عستهي كالتشر يا بك اصحابي ما شاء الله ساني وساعة ساعتي لبضا دي نعبا بهاشي بقى كركري سوينا تيكا لقشوه ان شاء الله بقى انا مضر نسري دي ممرية لكن احتياط اني قرح عرين ان ايقدين ها تحدر من احتياط هنا كسي تحدر اني سي ايغل دين او كلي لكن باشا احنا كو دكتو واسيدا مقلياش او كلي ما شاء الله اصحابي واتنا قاعدة ده مقيدان حال كي ميل بلو شوية حال كي قدبة ويو ويسو بناك ويسو بحيسا ديان كبديو وحير وحير ان شاء الله ساسا كو دينا لا انت يسو دمانيسو هذا قيب تشرحات إيه مركز دمبي ودمبي سنة وإذا لو جذاري إن شاء الله إذا إسكار جاري سمارك تني بمبنان تهيد نفس ما لحد تقول كذا مركز الصوص صار تقول كذا مركز الصوص صار إن شاء الله وإي إذا إسكار جاري سه ولكن أصحابي وحصلني يا قيب تكلم بن إيه يا بعد أوس كذا يسهب قدرة أنا يا دم الله هسي ولا سكان اسم الصحة مركو قدرة ما شاء الله صانو نوع صادق ما شاء الله تبارك الله صاص مغذي أنا أفر إلي قوي شان ده دي ما أنا هيسن شان ده على سارة سون حوجا كاجا بحس منه ما ركت عند على خدير دم الله هوا كشريا أولا كلال بسم الله يرباك صوهر اللي بدا حبي قدن بيسي ويهي
أما هل حبيبي أنا أقول كرتان دي كرا أكا حبط حبط لبعض بسم الله بحيد أطاع طبعا مصحية وأبهي نصو في التهيو أنا أود بوليا إن شاء الله أساسا كدينينا وحا ألابتنا صوت يا صدي وسترو بيريغان مسفراولو يو شوكولات كان شوكولات كان وحا كل حذية بحال كان دب كان ساريا وألابت الوشر رحل هاي وكركة لغا ساري لها سانا ود حذية دب كان ساريا وأخذ كرولين يا شوكولات كان عم حمام بخار على لها ملك إن شاء الله alaabtan oo kala noo diyaar saane burburaysa maasha allah jeeleeha ayaabaysa kana dabka soo saaray soo dhalaalinaya marka saan isla arkayna insha allah waa kana asxaabey bahalkii markaan soo sharaxay idinma tusin intaan sharaxayay laakiin waa kana hadda arka laba qaybood qaybta waxaan ka dhigayaa moos iyo strawberry yara kana strawberry badan شوكولاتة يعني شيء جاسو كلوليه بان قيب تأكل دريا قيب تنا ملب بان كدريا قفكي ملب ولا ملب كاس كله بعنا يا قفكي أو شوكولاتة ربنا شوكولاتة كانوا بعنا يا أتا أكا طيب تعالوا نحن كدري إن شاء الله مرب قف كستي يدو خيسة أصحابي وكاسانا نوصل تحنا إن شاء الله تبارك الله بسكر على هذا وكاسحابي شلاعة iyum xaaladaha soo dadamaynaya ana inoo iiri insha Allah waakana ma sha Allah waa mu karma shims waa qallay maandaha waakana asxaabey ma sha Allah كسان وصباح جليعة ما شاء الله تبارك الله وكا قيبتي او واكنا ما شاء الله تبارك الله قيبتي كنا واكنا ما شاء الله اصحابي صوت جابية صو سمية عروت على سمية عصري وناكسن ويه كوكود عنا عمرك الروسية انت عنا الروسية قفكي انت اسكو ديلة ترامبو هلاي مرك اصحابي وكا ما شاء الله لاتكم هاد سنتين داو شادا في يوغا اصحابتين اللو داقة لايكا شيركا سبسكرايبكا هاي قلبا خيلينا وحقينا ان شاء الله ما شاء الله تبارك الله ربي انت هاي سنسي انت هاي ستنا الله أبركيه السلام عليكم ورحمة الله وبركاته ولاشين مع تعسيس
السلام عليكم ورحمة الله وبركاته أصحابي وين السلامي ملك ستشوبتان ولاشين مع عزيز ما انتو حاربا قدد الرياركة شالنجي اللي يوصو حري بانكو سمعنا يا شالنجي يوحا يوصو حبتي ولا شيء ومخطرة صوت بوغد الشنالك ومخطرة سبسكرايب يا لايك نصارى ولاشين وحا سمعنا يا دقاقان هيلبي يلقى سمعسي مندي oo hilib ay sameysay laakiin ana waxa sameynaya mandi oo digaag ah waxa laga laga rabaa oo loo baahan yahay hal xabo digaaga inkas adiga faamilkaaga intuu leeyahay ay ku xiran tahay aniga halkaan xabo oo hal kiilo ah baan rabaa inaan ku sameeyo insha Allah briskina waka briska san rabaa inaan ku sameeyo xawaashidan oo nool nool waxa way dhagayare cusbo basbaas qorfe miyamsi hayl هيل وياها هيل فصدقي عيد بلوي وانا سوق الفجية كذي سعيد عيد يا حلا سريتشرا يا في الفشة مذو يا هل طونا أو يرا ما قاينا عرقتين وحن ربع إن شاء الله إن أكو كريو بريسك دقيقة وحن ربع إن أكو درو تشيكن كا محل حواش كتشيكن كا يبصش بضلاعة يمحلها كلر فود كمان اللوبي كلر فود بان ربع سنين عن قدرة محلها مش أنا قصية حواشي ده دقيقة وحصاص مدوني وحن ربع وحير قعدة ده أفكي ده هري وحواش بصر شقة يمكن تشيكن كأيو حالها كلر فود كوحيرة وحير وهرودة عن ربعنا مش أنا سريدة نقول قصة سريدة نقول شوية هالكان إن شاء الله هذي حوجة يا صدح قاتو وسليدة طبعا حكو دريا حواشي ده دقيقة مرقس في عنكر يغسك سومرين يا مركا علاب تان فورنا ده بقو سمينا إن شاء الله ديكسي أسان كوكلين يا فورنا ده ديكسي أكوكلين سوين وهذا ديكسي أن دقيقة لهين حدو دقيقة ليه عاقب وكاقب يا مركا بس باركين أصحابي سان سمينا يا إن شاء الله أسعدنا أكسن waxaan ku darayaa wax yar oo ah qaadada afkeeda hore oo xawaajkiya iyo wax yar oo huruud ah iyo basashii fududa ahayd وحي رؤى بصل بصل شيء أبوظة هاي قاعدة الأفكار هذا قياس على وقرن يسقف قياس في سأني قاعدة الأفكار إن اللي أك قاعدة هالأفكار فان قدري ما حن كلو قدري يا تون تبوظة تون تبوظة حواجي تشيكن كاو ميكس يا حواجي كعدوية راح نطلعو قدرية إن شاء الله أصحابي كل فوت وحيرة وحيرة قدرية انت اسكو فلان يمني حيرة عصبعة قاعدة نشوف كذا وعصبعة وحيرة كما تنبيست وحيرة وسنجبيلة سنجبيشة أو بضبعة انت هسا سوق السياسي في عن سوق العاقية ما كان سيكي عن سوق العاقة راح نقدر يا باح أكون سأقوم سأتنين تيكن كي كلا فوق كتير يري هاي وحيرة نقدر يا حلو أجيه إنه يري هاي وحيرة كان أويلو بقى تقولي دون أقدر سنكرتا waxaan adiga gowon soo kala jiray dhinaca dhawrki meesha dambe dhawrka ahaa baan waxa sameeyay kasoo jiray dhinaca kale is haysta way suudeenaysan alaabtan tag aan u siinaya chicken ka kor iyo hoos baan ka soo marinayaa asxaabey
مركز أنا كده يعني إن شاء الله وحير قصة مقننة إن شاء الله سفيه عم بنقعد أنا ولدت فيها بس عاد وأنا أحسن إن شاء الله وأنت قولي يا مير بندق يا مركز قصة سفيه عن قصة مريو بنمير دقيا إيه. وحنسوق يا أبو قدر حوقايا فرنا ذو قرية بيل وقر ما يسمى وجدين فرنا ربع إن قرية وبريس كهذا وصل أحكي أنا قيرة هذا بيت وحسمين يا هذا سفيه أنا قعدت بقولني يا سفيه عن كوري هوس كسامرنا بعد ما قرية مير بندق يا حدو وان صوم قلنا إن شاء الله بس هذا ناسم ولكن سانا بعد أصول ساري سانا أصول سمي مكسو هذا مريي هذا وي بريس كان شغل بريس كان بريس كان حلق راح حبط راح دير ويه فرهيك كل فوت كيو كيالا وحان ربا إنا بريس هذا بيو كرا ديو انت علاب تاني سي محال راح السي دحق لي سودانان كيو وسي دي حواش كيرا ديقا قو هلب كو كلاما ها حواش يرا ايو فهي حواش بدن يعصبت بدن تونا مدونو سي دي هلب كو كلا واركيس انها فاف قادوه وحكستي حاف اما كوا يربان كودراي وحواش حواش وحبا دانا قمتان بصل يو كانو ديقاق القدر حواش كديقاق يو هرود يو حان قدر وحاس مركا مركا احبابي انتان هل كان يسيو اولا سابريس كان عندقان هنا ان شاء الله تكسيقين وكا وحان سمعين ابريس كان اديق الى صدن دقيقة وانا بيكو سيرت ستيد ان شاء الله كان صدن كاس يو كبضان بميشو سيو اولا يا قف كده بدرسن عشان يتوان دقيقة تلاقي دوك عشان كراه مارك إن شاء الله حس مني بريس كان صور هذين يا بريس كسيف عن فما صور دقو مارك هذا ديو وأنا سكوت دردرة يبان إن شاء الله يسكو صور نكون هنا بها كان واحد كهوا بكون بس ولا دع قصو طولي وقت بدن كه قاعدة وماي إنتو فرن كو تشيلون فرن هذا أيو وقت يجي سدن بيهاي إن شاء الله لسعود نفسنا حبابي عشان أركنا صحابتينا لو ذاك شير قرية سبسكرايب كا لايك كومنت كا وحقينا أصحابتنا لش لو ذاك إن شاء الله هكنا بريسكي وصار دقي وأنا سوري ديوي سانا ما وصار بحاي بريسك أنت عاد كرسنا يصير فاهم الكفلان أذا قرانا يا مركات وح سمعنا يا بريسك نخشوا يا ماشي إن شاء الله بريسك هذا نخشوا يا waxaan ku darayaa bariiska dhan ku shubaya insha Allah markan bariiska dhan ku shubo biyo biya bariiska waxaan ku daraysaa wax bariiska soo kormara ad bariiska dhexda ku jira arkeysi ma qana arkeysan aka biyo soo shubay ma qana waa arkeysan bariiski biya ma fuga qiyaas saas oo kale ina biyaha meesh ku jira arki kartid waxaan ku darayaa hadda wixii xawaash xawaash maaha filfil kama dabaa toon yara basbaas barfe barfe iyo dhaga yare intaas aan ku darayaa insha Allah si fiican baan isku walaaqayaa si fiican ka isku walaaqo milix laga dhadhaminayaa cusbad intay la-eg tahay wayna ka dhadhamisid waxaan ka iloobay qorf hayl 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 baan ku darayaa dhowr xabo hayla cusbad waa yar tahay ana cusbo kale ku daro xoogaa kale cusba baan ku daray intaasaan si fiican isu dhexgelin lahaa walaaqayaa marka waxaan ku darayaa هيكي وهكنا راح نصور طري لغيره ما قرفه هيكي هيكي سبحان الله هو شري مركة الساسة خدها فينا إن شاء الله هذا ويه راح نحطه ويا ساريا هذا ساريا فيها وين لو غطرة لون السمايم حالها مال لو بيجا قال صار ياي سمايم السمايم
دوية وأشيلها إن شاء الله. بسم الله. بيها يغير بحير وبيها ما كدر إياه إن شاء الله. يا رب باور كل البضانة. بسم الله. يكحر كويل في ايران كويل كويل كي ادوب باكنا سالنا وصل حيكو بنكشو حبكو شبرينا السلحن يرى فريش نسيدي لنا إن شاء الله. أنت بريسك صوب سرعنا يا باك أنا أنا بشواني إن شاء الله. بسم الله باك ما شاء الله صوب حي قريب روح بلا مكة. فريش نسيدي لنا دول كيس أنت لقصي إن شاء الله. وكنا وحنا كسو صاري فورنا دي بريس كاني مكون نصوب سلادي تشيكن كي آت وكوني هاي. بسم الله سانا بصوب حي حدا ويا وحنا ربعين عن سريدا بحر إيش بناد عن كل شيء ذا كوريو سوون يقول ما شاء الله عرف في سهب كان يبقى صوب حي ساقي فبحر حيوان كان أكاس الله المستعان أنكو حرحري وكنا تشيكن كي غطى سان وصوب حي وكنا تشيكن كي سان ونوصوب حي بريس فينا عن إيد مثل عرقنا بغض ساقنا حال فيسي حال فيسي واو ما شاء الله وقا دقاق هيلب كوكا لما هاي ساقا دعان بدن مدايو لكن دبنا لها بكاس كلية حتى سمعنا يا بحشان كلية ركنا بحشان كلية قطعة وحاطة هنا كدمو محل أو لحظة كتلو وحنسوينا أذو مقدر ثمن عشان دقيقة ثمن وبدن تاعي بنسوينا دقيقة مركودة كده وسكت يعني كيف أدب نكت حلا مرة بس أقشى ضاعوا خصمنا كقاعدة إن شاء الله تبارك وأنا قرو يا مرة إن شاء الله وكنا مكي أو بسم الله عم كشي وفيري بكشي هني شيري بكشي سليد ده ما رضى عندنا يو ويو حسين إسا أبكون يتدان وكسان أو شبنا ما شاء الله يا جن بعض يا سأقول لك ريسك. بسم الله أنا نوصل ما شاء الله تبارك الله كل حبلا ويس هاي ستا فاكنا ما شاء الله سأنا نقضي دي جاك سوي هلك وكلا ما حد عامل مسوي دايو وحير بسوي دايا أنا أحب أن أكون في المدرسة وأنا أحب أن ما شاء الله ما شاء الله أكون في المدرسة وأنا أحب أن أكون في المدرسة وكنا دقائق هنا ساعنا هنا بريسكي وقرني حوغاش الشرحات يا ريرا هرتاي نيدنا بس الشا تمام دادا ساسا قول هنا إن شاء الله
مركا انتاس باسا وصاري ان شاء الله هدولية تسباس كان كيلوغي تسباس مونور ايو كم بسرت ياريلا صوت شرشري مركا كما دنبيسي بحيرو بريسة اصاري ليحي بيس ساس ما شاء الله راك أصحابي سانو ما بصوب حي بريسكيني رفض الله ما شاء الله تبارك الله راكنا دجاج مندي حاسوه بس بس كينا وكا بس بس كاس يعني يلا حروقك بديي بس بس كا وكا محال بها وبس بس يعني يلا سوك بديي كانوا قشار عقار انت كسمي واركيسين شراب افقادة دع وما خطر هذا تشالنج كيدي واسك سوق دي ما شاء الله وقتي وصي ابو قاطي لها الحمد لله حدا سوق دي باكنا سانا للي ان شاء الله انا ايدين قدامنا يا اصحابي انا لفت رقيبت عيال كانت كتر صار هاي بسباسك كلو اسكم فيونين تشيكن كاغا او غوصن بسباسك وكا حبت حبت صار ملاها فور فور اسكوا وين هذه بو نقضي دادير مرك اصحابي سوت تشابي اسمو سمية ان شاء الله حافظ يلمها يحلو سمايو يلمها نحلو سمايو شانل كولاشي ومخطرنا أصحابي صوب وقضاء سبسكرايب كأسارة أصحابتين اللي وداقة أنا قنا سيدو كالي ما شاء الله تبارك الله وكابريسكي نسانا موصوب بحي من دي دجاج يساقو هلي بنا وكوشيرا شانل كيغا إن شاء الله صوب وقضاء وأولاشين أم عبد العزيز وهدين له السلام عليكم ورحمة الله وبركاته.